الله عنه. Irraa haa jaalatu. أن رسول الله صلى الله عليه وسلم Rasuulii. قال Qaala jee. لا تسبوا الريح. Qilleensa hin arrabsinaa. فإذا رأيتم Luqmaan. Luqum. Luqmaan Haji Mustafa. Hin dhufne. Luqum. Luqum. Hin jiru. Haaya. فإذا رأيتم فإذا رأيتم yogguu gartan. ما تكرهون Waan jibbitan yogguu gartan. فقولوا جاء. اللهم إني أسألك Yaa Rabbi an siin kadha. من خير هذا الريح Khayrii qilleensa kanarraa hin si kadha. وخير ما فيها وخير ما فيها khayrii waan keessatti ta'eetiin si kadha. وخير ما أمرت به. أمرت به khayrii waan isin itti ajajamteetiin si kadha yaa Rabbi. ونعوذ بك Sin magan. من شر هذا الريح Hamtuu qilleensa kanarraa hin sin magan وشر fadha. ما فيها Hamtuu qilleensa keessa jirturraa hin sin magan وشر fadha. ما أمرت به. أمرت jiinji. أمرت به. Allahee hamtuu waan qilleensitti ajajamtee irraa hin magan fadha. Qilleensa mana diddiigu kan akkanatti hin taane, kan muka jiisu kan taane, kalimmata balleessu kan taane, ka ooyiroota balleessu nutti hin godhinii ka. صحيح الترمذي. Sayya Tirmidhiitii qaba. باب قول الله تعالى. Jecha Rabbiitii fi baaba. يظنون Yadunnuuna ni yaadan. بغير بالله. Rabbiin yaadan munaafiqoowwan. خير الحق. غير الحق waan haqan ta'in Rabbiin yaadan. ظن الجاهلية. Yaada herreggii jaahiliyyaa Rabbiin yaadan. يقولون Ni jaan. هل لنا من أمر من شيء. هل لنا من الأمر من شيء jaan. Mirga tokko hin qabnu isa nuti jaan. قل إن الأمر كل لله. قل يا محمد إن الأمر كله لله أمرين شفت رب ما فتاته. وقوله. Amrii cufa Rabbumaa qabaa. Isin ajjeesu, isin cabsuuf, isinii tumsuus, namaa tumsuuf fi nama cabsuus. Amriin cufti tanuma Rabbiiti, amriin qabdan isin jiin jechuudha. Haaya. وقوله. Jecha Rabbiiti. الظانين الظانين بالله. بالله Rabbiin yaadoo kan ظن ta'an. السوء. Yaada badaa. عليهم دائرة السوء. Halaakni hamaan isaan irratti haa ta'u. قال ابن القيم. Ilmi Qayyim jee. في الآية الأولى. Aayata duraa keessatti فسر jee. هذا الظن. فسر fassarame هذا الظن zanniin kun fassarame. بأنه سبحانه. Rabbiin qulqullaa'e. لا ينصر رسوله. Ergaa isaatiif hin tumsu jechuu yaaduu fassarame. وإنه أمر. Rabbiin ergaa isaatiif hin tumsu yaaduu yaada badaa Rabbiin yaadu. وأنه أمر يضمحل. وأنه دين Muhammad kun سيضمحل gana deemaa yaaduun Rabbitti hamtuu yaadu. وفسر. Fassarame. بأن ما أصاب لم يكن بقدر Wanni الله. ilma namaa kana tuqe qaddaraan hin taane yaaduunis akkasuma. Yaada hama. وحكمته. Beekumsa Rabbiitiin hin taane yaaduunis yaada hama. وفسر. Fassarame. بإنكار الحكمة. Beekumsa Rabbii inkaaruudhaanis fassarame. Wanni beekumsa Rabbii inkaare yaada hamaa Rabbii yaade beekumsa Rabbiitiin hin taane. وإنكار Wanni nu dhufe tun beekumsa Rabbiitiin miti kanuma dhufte jechuun yaada hamaa Rabbii yaadu. Rabbiin waa takka hin beeku jechuudha. Haaya. وإنكار القدر. Qaddara inkaaruunis yaada hamaa ta'uu fassarame. Namni qaddara inkaare yaada hamaa Rabbii yaade. Rabbiin natti hin feene hojii. Haaya. وإنكار. وإنكار inkaaruttis fassarame. أن يتم ما أمر رسول الله صلى الله عليه Diin وسلم. Rasuulaa kun guutamuu inkaaruu fassarame. وأن يظهر. وأن يظهره isa injifachiisu. على الدين كله. Diin cufarra isa injifachiisu inkaaruu fassarame. سبحان الله. Rabbiin diin biraa hunda gubbatti hin godhuu yoo yaadde yaada hamaa Rabbii yaadde jechuudha. Haaya qaxxiyaan. Dafe. الدرس الثامن. Darsiin saddeeta isaa. في أعمال الصلاة ومبطلات. Fi أعمال الصلاة. Dalagaa salaataa keessatti. ومبطلات. Waan salaata balleessu dubbanna. سواء. Gaafi. على كم تنقسم؟ إلى كم قسم bakka meeqa qoodamti? أعمال الصلاة. Dalagaan salaataa bakka meeqa qoodamti? جواب. Deebisaa. إلى ثلاثة أقسام. Bakka sadii qoodamti. الأركان. Arkaanaa fi والواجبات. Waajibaataa fi والسنن. sunnaadha. سؤال. Gaafi. ما هي مبطلات الصلاة؟ Maali wanni salaata balleessu? جواب. Deebisaa. ترك شرط. ترك شرط shartii takka dhiisu. من شروط الصلاة. Shartii salaataa irraa kataate. أو ترك ركن. أو ترك ركن takka ruknii takka dhiisu. أو واجباتها. Takka waajiba sii dhiisu. متعمدا. Beekaadhaan jechu. وفعله. Eh? وفعله. Dalagu. ما يعمر. Ma? فيها. Eh? ما يحرم فيها. Waan keessatti haraamii dalagu. هل تسقط الصلاة Salaanni ni kufti. في أي حال؟ Haaluma fedhe keessattuu ni kufti. جواب Deebisaan لا تسقط الصلاة salaanni hin kuftu. في أي حال Waan haaluma fedhe keessattuu hin kuftu. ما دام عاقلا. ما دام عاقلا. ما دام waan dawaamin caaqilan, caaqil baaliq waan ta'een jechuudha. Waan aqliin si keessa jirtu jechuudha. Haa katti aanu. بسم الله الرحمن الرحيم. Tole. متن سفينة النجاة. ثم سفينة النجاة بسم الله مرة eegale فصل مرة achi. بسم الله الرحمن الرحيم. من يريد الله به خيرا ji. من يريد الله به خيرا Namni Rabbiin toltuun fedhe. يفقهه في الدين. Diin keessatti isa barsiisa, faqiha godha, nama akkaama beeku godha. حديث شريف. Hadiisa colleedha. بسم الله الرحمن الرحيم. Jenne bismillah. الحمد لله رب العالمين. Galataa faaruun rabbumaa fi rabbi makhluuqa hundaa kan ta'e. وبه نستعين على أمور الدنيا والدين. Isumaani gargaarsifannaa amrii duniyaa diin irratti jedha. صلى الله وسلم Nagaa raammanni rabbii haa jiraatu. على سيدنا Gooftaa keenya irratti. محمد الخاتم Muhammad kan ta'e النبيين khaatama nabiyyiina, xumura nabiyyootaa kan ta'e jee. وأهله وأصحابه Haalli sahaboota hunda أجمعين. irratti haa jiraatu. ولا حول ولا قوة إلا بالله Heelaa quwwaan naan taane rabbiin malee jedha. العلي العظيم. Alcaliyyu ol taafatee rabbiin sunu alcaziimu guddaa kan ta'e. الفصل. Faslun numa jedha. فصل. هذا فصل jee silaa eegalli nama sumaa barga. Eegalli amma suma. Haaya katti aanu. بسم الله الرحمن الرحيم. Maali? Haaya. Ajaa'iba qaba. الدرس الأول. الدرس الأول درسين tokkoffaa. أركان الإسلام. Arkaana islaamaa dubbanna. بيان أركان الإسلام. Arkaana islaamaa bayaansu. خمسة. Arkaanni islaamaa shani. وأولها Ka duraa. وأعظمها Irra guddaa. شهادة أن لا إله إلا الله Shahaadaa laa ilaaha illallaahiiti. وأن محمدا رسول Muhammad الله. ergamaa rabbiitii ragaa ba'u. بشرح. بشرح معانيها معنaa si addeeysanii. مع بيان شروط لا إله إلا Sharti laa الله ilaaha illallah bayaansuu wajji. ومعناها. Maanaa si bayaansuu wajji. لا إله. ومعنaa maanaan laa ilaaha jechuu. نافيا. Naafiyan ni dhabamsiifti. جميعا. جميع ما يعبد من دون الله. Cufa waan rabbii gadi gabbaramuutu ni dhabamsiifti. إلا الله. إلا الله ammoo مثبتا. ni sabachiifti. العبادة الله. Cibaadaa lillaahi rabbumaaf sabachiifti. وحده لا شريك له. Kophaa isaa kan lammaffaa hin qabne. وأما الشروط لا إله إلا الله. Ammoo shartiin laa ilaaha illallaahi jee. Fayya isin jee. العلم. العلم beeku. منافي للجهل. المنافي للجهل wallaalata dhabamsiiftu jeeni. واليقين منافي. واليقين dhuga fudhatuudha المنافي ka dhabamsiisu jeeni. للشك shakkii ka dhabamsiisu jee. والإخلاص منافي للشرك. والإخلاص إخلاص qabaatu qulqulleessu laa ilaaha illallaahi tana qulqulleessu. منافي للشرك. المنافي للشرك shirkii ka dhabamsiisu jeeni. والصدق منافي للكذب. والصدق dhugoomsu المنافي ka dhabamsiisu للكذب kijibsiisu. والمحبة. والمحبة laa isii jaalachu. منافية للبغض. Jibbansa dhabamsiiftu jeeni. والانقياد منافي والانقياد jala butamuudha jee. Isii jala butamuudha المنافي dhabamsiiftu للترك dhiisuu tan dhabamsiiftu jee. والقبول منافي للرد. والقبول isii tana qeebaluudha المنافي dhabamsiisaa qate للرد deebisuu ka dhabamsiisu jee. والكفر. Kafruudha. بما يعبد من دون Waan rabbii gadi الله. gabbarama hunda kafru. سبحان الله. Akkasi kun haa wajiiziin. بسم الله والصلاة والسلام على رسول الله صلى وجيز. الله. هاي ميجادوتي واتكشم صلى الله عليه وسلم. سؤال. سؤال غافي. هل ينفع العمل مع شرك؟ هل ينفع العمل دلقان فيدا شركي وجي؟ جواب. جواب ديبسا. لا ينفع عمل مع شرك. شركي دلقان نمان فيد. لقوله تعالى جچرب في قبنيتي. عن الأنبياء. إيه؟ عن الأنبياء. نبيوتا ربي نقودي سكنا جا. ولو أشركوا. ودو شركي قراني جر نبيوتا سن. لحبط عنهم. إسان دراني بدا. ما كانوا يعملون. والنيسان دلقان درا بدي. وقال رسول الله صلى الله الله عليه عليه وسلم. وسلم نبي جي. قال الله تبارك وتعالى. ربي قل كل الله يلتي جا. أنا أغنى شركائي. عن دريس شركاء ورقب برموتي. عن الشرك. عن الشرك شركين جنا قبرور عن دريس. من عمل عملا. دلقاتك نمني دلقي. أشرك. أشرك معي. نوجه إده. في غيره. فيه دلقا كيست غيري نمن انتين كإده. تركته. إسانين ديسا. وشركه. شرك ذاتي بدول متين ديسا. شرك الأصغر. شرك الأصغر شركي تكو دبنا. سؤال. غافي. ما هو شرك الأصغر؟ ما لشركين تكون؟ جواب. ديبسا. الشرك الأصغر. شركين تكون؟ هو الرياء. الرياء وانا أركني بادلقونا. قال تعالى. يا ربنا لان. فمن كان يرجو. نمن خجيلاته. لقاء ربه. قلنا ربي نمن خجيله صداته. فليعمل عملا صالحا. ولا يشرك بعبادة ربي أحدا. عبادة ربي ساجنا نمت كل جبر. وقال رسول الله صلى الله عليه وسلم. نبين جي. إن أخوف ما أخاف. الرحمتني وني سنر صدادو. عليكم. سنرت. الشرك الأصغر. شركين تكون سنر صداد. الشرك الأصغر الرياء. ما جنان شركين تكون الرياء وهانار كني قرآن كرهو في هانار كني وادلقون جي. ومن الشرك الأصغر. شركين تكون رأي. قول رجل. جتي قربا. لولا الله. لولا الله ثم لولا الله وفلان. لولا الله وفلان. سلا ربي في أبو جلاج باتني أنتو يجول شركي تكون. أو ما شاء الله وشئت. وربي فليتس بيت. وقال رسول الله صلى الله عليه وسلم. نبي جي. لا تقولوا ما شاء الله وشاء فلان. ربي في أبو فالإنجينا. ولكن قولوا. جامل. ما شاء الله. جيها. ما شاء الله ثم شاء فلان. وربي فليكس أبو فلجا. سؤال. غافي. هل يجوز حلف بغير الله؟ حليف بغير الله. هل يجوز نبقى الحلف خغتون بغير الله والرب انتين كغتون سنبقاتي؟ جواب. ديبسا. لا يجوز حالف بغير الله. والرب انتين كغتون بقوا. قال تعالى. يا ربي. قل بلى وربي لتبعثن. ربي خيان كغد خاف مفتيسا. وقال رسول الله صلى الله عليه وسلم. نبي من حلف بغير الله. نمني والرب انتين كغت. فقد أشرك. شركي قده. وقال رسول الله صلى الله عليه وسلم. نبي نجي. من كان حالفا. نمني خغتاته. فليحلف بالله. رب ما ناخغته. أو ليصمت. يخاجل سوجا. سبحان الله. أكس حيه. وجيز. بسم الله الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. وأهل السنة والجماعة. أهل السنة والجماعة يثبتون الشفاعة. يثبتون نسبة الشفاعة مغنتان نسبة والمقام المحمود. والمقام المحمود بوتا فارفمات اللي نسبة نبينا محمد بن عبد الله صلى الله عليه وسلم. نبي خير محمد المعبد الله تيف سبتشيسني بريسات وابا مغنتا تجاني أبان شفاعة قدو شفاعة العظمى إساء كنما يجو أهل سنان لفقيني تمجد يوم القيامة. يا قيامة جي. وشفاعته أي مغنتان ساجي لأهل الموقف. ورر أبتاتي لفصل القضاء. ورر أبتاتي دري قيامة أبتون دا مغنتاتي لفصل القضاء فردي الدباس وجه بينهم الدوزانيت دري تناغر قرقل يا ربي خجنتاتي بالجنة مرتيتي غاني بالأداء مرتيتي درو متناغر قر ناقل چينو مغنتا قد درو. أي هي المقام المحمود. هي المقام المحمود له بوتان شفاعت أركتسون بوتا فارفمت. وشفاعته أي وشفاعته إن وشفاعته يثبتون الشفاعة والمقام سنجلدهم سمني وشفاعته شفاعة نبي محمد اللي نسبتي سني وشفاعته شفاعة رسول نسبتي سني لأهل الجنة والجنة فقد شفاعة سين يجولا يدخل الجنة جنة كسينة. ويكون الرسول صلى الله عليه وسلم إرجمان قويتا دانته أول داخل فيها درنا مغنتا سينوتي أول داخل فيها درنا ما سينوتي فيها مغنتا خيسا درنا ما مغنتا خيسا سينون يمومتي تكاو درنا ما جنة سينو يتون متاغ أمو مغنتا رجرة أي وشفاعته مغنتا سالن سبچي سني عمه أبي طالب أدير أبي طالب بالله مغنتا سان سبچي سني مغنتا إمام أدير ساتي فسر سن الله سبچي سن أهل السنة والجماعة سينو خفتا جاني أن يخفف عنه من العذاب عذاب الراس بلسو عذاب كرب الراس بلسو ولولا أنا لكان في ضحضاه من نار جي سلان أما كنتا يساقد جماد لكان في أسفل السافلين جبال. أسفل السافلين خيستها، ولكن أمو مقنتات يعني هو في ضحضاه من نار جي چونچورتاي بدا خيس جري خنن لين سبچيسن كن خاص ما إنان خاص كده ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين جنة أرارما كراتني بجي إبدران سبلسيني خدا إن كراتين جي چورامي إبدنما را سبلسيني خدا تا كافرا مغنتان سينا إس إني خاص ومنا أبو طالب كن خاص كافر براتي من سين آية. وهذه الشفاعات الثلاث مغنتان سدين كلها تون وأمتا داغلتين تان ور جنتا جنتنا نكي تان أدير خيه بالدراسة بلسيلا مغنتان سدين خاصة بالنبي صلى الله عليه وسلم نبي محمد خاصيدا وليس لأحد نم تكو فنتاني غيره يسمى للغير نم براتي فنتاني وشفاعته صلى الله عليه وسلم مغنتا رسولات نذا بچيسا لرفع درجات لرفع الفور بدرجة غري أمة سا اي غري أمة سا مما يدخلون الجنة ور جنة سين الراختا ور جنة سين خناو درجات تبعي في مغنتا نو سين غنا ور مغنتا ساركت ربنا ها غدو إلى درجات عليا هيا مدرجة غبات تجيني وشفاعته صلى الله عليه وسلم وشفاعته معقول وشفاعته مغنتا سات اللي نسبچيسن لطائفة طائفة كافة مغنتا سينو من أمته أمة سارة خطان يدخلون الجنة جنة خسينا بغير حساب حساب أمالتك جنة سينا يا رب قولي جي ور مغنتا سينو بإذنكم ور حساب أمزان أمالت سينو سنين مغنتو مساني تساتي دي وشفاعته صلى الله عليه وسلم مغنتا رسول سبچيسن في أقوام أمته ونفخسين قد تساوت حول قطات حسناتهم تلتون ثاني في وسيئاتهم أمتون ثاني حول قطات فيشفع فيهم هيثم مغنتان خلطا ليدخلوا الجنة كجنة سينا وفي أقوام آخرين أمة براتي بالمغنتان سينا أمر بهم حاجة يتقدمي النار كما يبدا جچو لگا ور دلي سانته خرا بدا ياوس بدا رانا اولچي مغنتان ساني جبتي ألا يدخلوها اكاي بدا سن سين رانا اولچي وشفاعته صلى الله عليه وسلم مغنتا رسولان سبچيسن في إخراج عصاة الموحدين دلاوا ور توحيد بدا راباسوف مغنتان نبي محمد نجرتين سبچيسن على السنه فيشفع لهم مغنتان سينافي فيدخلون الجنة جنة سينا وهذه الشفاعة مغنتان تشارك فيها الملائكة ملائكة لن كذا شرفتي بر والنبيون دلاو مؤمنا باسو خنا يبدر باسو خنا اتي دامر نمني براتس أول شافع أول داخل فيها لملئ ندرنا مغنتا سينو تملئ سبو دوري مغنتا سينو لا تشرفوا نبيون نيس ملائكون نيس والشهداء شهيدون اللين والصديقون صديقون اللين غغارين ما هندي والمؤمنون مؤمنون ودنو مغنتان سينو چبو دولي ثم يخرج الله تبارك وتعالى يكسي ربي النباسة من النار يبدر ربي النباسة أقواما أمتون الدباسة غير شفاعة مغنتان ملت مغنتان تقوت ملت بل بفضله أرجم ما ذات ومني تلسات وكرمي أرجم ما ذات ورحمتي تلسات ربي نبا فلنباسة والعمل الصالح دلغان غارين يشفع لصاحبه أباف مغنتان سنتماس يوم القيامة ويا قيامة قرآن نخي صلاة نخي صوم نخي مغنتا سيف سينا جبار ناجا أيضا التودي بنكم جرخاني كما أخبر بذلك النبي صلى الله عليه وسلم أكم رسول نوديسي فقال الصيام والقرآن صومني في قرآن يشفعان مغنتان سينا للعبد قبر جام قدوم رب در رغني سي دابتا يوم القيامة ويا قيامة مغنتان سينني في فأما الكفار والمشركون كفار ومشركون نمو فلا شفاعة لهم مغنتان قبن مغنتان ساني بنتان لقوله تبارك وتعالى تجربي قبنتي وأنذرهم يوم الآزفة جنني من قيادي هوتي خنمتا إذ القلوب جزء قلبي لدى الحناجر اوكي جلقلت خلبون تجلس اللفتي. كاظمين. Yaadaan guutamoo haala taataniin. ما للظالمين من حميم. Kaadhimiina yaadaan guutamoo haala taaniin kaafirtoonni san. ما للظالمين kaafirtootaaf hin taane من حميم aanaantiin isaanii rifatu hin taaneefi. ولا شفيع. ولا شفيع يطاع magantaan isaanii ee jaamtolleen tafuudhamtu hin jirtuuf jechu. وقوله تعالى. Ammaa jecha Rabbiiti. فما تنفعهم. فما تنفعهم isaan hin fayyaddu. شفاعة الشافعين. Magantaa warra magantaa seenuu hin fayyaddu jee kaafirtoota. والموت. Ta Abu Xaalib irraa sablifamtu sun magantaa nabiiti maal jennee reef? Khaasidhan ta nama biraan taatu jechuudha. والموت duuti. يؤتى به. Isaan ni dhufama. يوم القيامة. Guyyaa qiyaamaa ni dhufamaani. فيذبح. فيذبح ni qalama. كما أخبر النبي صلى الله عليه وسلم بذلك akka nabiin odeysetti ni qalama dubbii kana akka nabiin nu himette. فقال. Jee. إذا صار أهل الجنة. Warri jannataa oggutee. إلى الجنة. Gama jannataa. وصار أهل النار. إلى النار warri ibiddaa gama ibiddaa oggaate. أتي بالموت. Waan ni dhufama حتى يجعل. حتى يجعل بين الجنة والنار. Jannataa ibidda hedduutti hamma godhamutti. ثم يذبح. Eegasii ni qalama. ثم ينادي مناد. Lallabaan tokko ni lallabaa. يا أهل الجنة. Yaa warra jannataa. لا موت. لا موت duutin taane. ويا أهل النار. Yaa warra ibiddaa. لا موت. Duutin taane. فيزداد. Ni idaata. أهل الجنة. Warri jannataa ni idaatan. فرحا. Gammachuu idaatan. إلى فرحهم. Gammachuu duraan qaban irratti ja. ويزداد. Ni idaata. أهل النار. Warri ibiddaa. حزنا. Yaada idaatan إلى حزنهم yaada duraan qaban irratti. الله سبحانه وتعالى أعلم. Kana ahlu sunnaan itti amanaa jedhe. Hayyee. Irshaadaatti aanuu jechuudha. Irshaadaatti aanuu. العالمين الصلاة والسلام على رسول الله. صلى الله عليه وسلم. وبه تعريف معنى قوله تعالى. وبه سغنان تعرف بيت معنى يجربي قلتين بيتا دبي دبني دبرسنا خناني معناه هيك يجربي تو بيتا ومن يشرك بالله. بالله. نمن رب الشرك يقول وما تاتي آتاتو. فكأنما خر. أكوان خفيتي. من السماء. أكوان سمير خف فميتي. فتخطفه. أكنما سميك كفيتي فتخطفه الطير فجعلت سبب التدوب خراخنتي ولكاتن هوا خيستي. أو تهوي به الريح. تكاها قلين سيزة دربتي. في مكان سحيق. الليا فقر رابون كجل خيستي. وقوله تعالى. تجربيتي. أأرباب متفرقون. سقبر موت أداتاتو. خير. عالمو. أم الله الواحد القهار. مربي توكي جد أبو الجاتي سنو چالا معنا ساتو وان دبر حنا نسي غرغر باتلا. إيه غرين مال غورتي أرجي غرين مال غورتي جيا غرين أدو غرين سنما غرين قبري غرين قبي غرين نما غرين جني كنا غبرن جنة دبر غرين لوون غرين نمجو غرين نمدوي غرين مباكن إنه دبر سنة هاي آياتهم كان هي كان ساتو خنوا أرباب متفرقون عن جل دل خنا لا غبرموت دل خنا ويمو موتك شما ويجين ما تعبدون وان غبرتن ربي قدتي. إلا أسماء. مقوّن في ما بافتم ملي جتشو. أنتم وآباؤكم. اسم ما بأبوتي ليس إلا تيوزا بافتم ملي جري وربي مي. ما أنزل الله بها. سلطان وربي غبر سيتي فجات كلم بوسن. إن الحكم إلا لله. فردي ربي ملين تاني. أمر ربي أن يجج فردي ساغيست الله تعبدوا غبروا ربط يجج. لا إياه. اسم لوان برغبروا ربط يجج. ذلك الدين القيم. من دين دريرا جلنا نكمل. ولكن أكثر الناس لا يعلمون. الردون ما بخمله. وقوله تعالى. أما ذا ربيتي. ضرب الله مثلا. ربي دبته ما مثلا يجوم ما مقصد دبته. رجلا قرباتك دبته. فيه شركاء. خنمني هدو وجهك بنقبريشزن. متشاكسون. رجلا كن قربا قبراتهم. فيه شركاء نمودو ولك ومتشاكسون خالهم ماتا. ورجلا تقد بتم سلما لرجل. سلما بيجا خنت لرجل قربا تقف فتيج. هل يستويان مثلا. هل يستويان مثلا. ما فكين يا جريل ما قول كده ما تكون تهني قبريشة تقو خنما أفريشنيف قبرا خنمني أفريشنم كورها لا ما تقوم كون ما ترتجي خبر عليه كان شافك. Tokko immoo gabricha tokko kan nama tokko qofaaf gabraa kan tokkichi haalatti tolu kan dalagaan hin cinqine. Mee jarri lameen kun tokko hojii tokkoo miti. Namni makluuqaa gabra taatan akka gabra nama hedduu gabra ta'ee sani jechuudha. Namni rabbuma qofaa gabra ta'e akka nama qooqaa tokkoof gabra qabu ta'ee raaha firraa waa xiqqoo dalaguuti. Ayyee. هؤلاء المشركون. Mushriktoonni kuni. لما تركوا عبادة الله. Ibaadaa rabbii waggaa dhiisan. وحده لا شريك له. وحده خبا إسالة قلم مفان قمني. وهي التي خلقوا. إسين تو في الليلة. من أجلها. إسين جو من الليلة. وبها سعادتهم. ملك إنسان اللين توحيد نجرا. ابتلوا. مكر منجي. بعبادة الشياطين. شيطان تكبروا مكر من إيجا عبادة ربي ديسن. عبادة شيطانات مكر من جيش. نمني مسجد دي مسكان ركاسو نخي. دغا مسجد عندي دم مسكان نجيسني سني. هاي إيجا عبادة ربي ديدن. شيطان كبروا مكر من. وتفرقت بهم. الأهواء. فدين ثاني ثاني غرغر ببات. والشهوات. تقوم فدين لبو. كما قال تعالى. أكما ربي نوجي. أها كما قال الإمام ابن القيم كلمة قيموجي. رحمه الله. ربي أطلو في كنجي. هربوا من الرق. هربوا من الرق الذي خلقوا له فبلوا برق النفس والشيطان. جي ولا لو خسارة. هربوا نديسا من الرق قبر ما رديسا الذي خلقوا له. توم منيب قبر ما ديسين ربي ومسن الراديسا ربي سن الرا. فبلون مكرمنجي النفس. برق النفس قبر ما لبوتين. والشيطان. برق النفس والشيطان. هي نفس ثانيتي في شيطان قبروني مكرمن كون فدي لبو جلديم شيطان جلديم مكرمن نمني بعد ربي غونه وانو من تان خيس سينا. فلا اجتماع للقلوب. ولقب مسك قلبين تاني. ولا صلاح للعالم. على ما في اللي تولين تاني. إلا بالتوحيد. توحيد أملي. كما قال تعالى. كما ربي نوجي. أم اتخذوا سني وراتني قبل موتا. من الأرض يجود لفر دتشير من أجزاء الأرض يجود أجزاء دتشير راهي تولفتني. أي وحجارتها يجون دقا دتشير رجل وجواهرها. جوهر فائدة شيخ جلو خنا فار سيسان تولفتني قبر ما جيتشو. هم ينشرون. من الأرض أما من أجزاء الأرض أجزاء دتشي الرا جيتشو لا هم نمدتشي راتات الراهي سر قبر ما قرأتني جيتشو. دقا دتشي خيس دقا دتشي رجلو فا ميتازق دتشي خيسا فا هنما فائدة دبني ما قبر. أي هم ينشرون هم آلهان ينشرون خيسان كاسو خيسان آخرة كاسو قرأتني. لكي خاصون دندني جج. لو كان فيهما آلهة. لو كان وصوته فيهما ججون دجي سمي غيزت وصوته آلهة كبر ما نصوته إلا الله ربي ملي وصوته لفسدتا سلا دجي سمي نبدي. سلو ربي ملي كبر ما براجراتي دجي سمي تنسلا نبدي برجي سلا كبر ربي لمته. سلاخوني سمان ومنين فردا جاخوني فردا جاول لولني ناسبو جناسبو جاول لولني تجيس من سلاني بدي جج. أي كان لو كان فيما آلهة إلا الله لفسدتا رب تقوه تجيس من تيسملي تنعبدك جملي وان برين قبرنا. فسبحان الله رب قل قلناوي رب العرش. ربي عرشي ومخنته ما يصفون ونسان ججانين الرب. ولذلك تنمافو إذا خلت الأرض دجين أبو قويته من التوحيد. توحيد الرأبو قويته قامت القيامة. قيامان دابتي برقابة دجين رأى توحيد دابمه قيامان تحت. كما روى مسلم عن النبي صلى الله عليه وسلم. أكا نبي راودي ذات مسلم أكا مسلم كذا تفت نبي راودي فمه لا تقوم الساعة. قيامان انتهتوا حتى لا يقال. أما جامد في الأرض دجين رأى الله الله. أما نمن ربك أبو غفر جرتي شركي ملي توحيد دبا منجي غافز قيامان تاتي امته والفقر فكار اجوز اما نسن الله انجو اما نسن ربي غفر. اي ومثل تبرك المشركين الأولين. أكما الدابة مشركة درسنت في عباداتهم، عبادات ثاني غير أكما الدابة بهني وان الدابة قبرن سنت. ومعبوداتهم. ومعبوداتهم وان قبرن كذا تكما ورد درو غرغر ببهني سني. تفرق القبوريين. غرغر ببهم قبوريوتا ورن قبري قبرو. اليوم. الراس. في عبادة القبور. عبادة قبري غير ترى قسمة الدابة. وكل منهم. شفتي ثاني راتيتو. له. نساب جرا. ضريح. ضريح خاصني. حترا خبو قبنا مو حترا حترا. جمع جمع. كن جمع ورا بادي. كن جمع ورا عبد القادر. كن جمع ورا زيلي. كن جمع ورا مارو دري. كن جمع ورا مارو. أكلا حترا أدا قبل زنجي. أي. يتقرب إليه. يتقرب إليه. يجون قرا حترا ثاني سن دياتا نمني. بأنواع العبادة. وصوون عبادات نقم سادهاتا. وكل طريقة. وكل طريقة شفتم ما طريقات. من الطرق الصوفية. خروون صوفي راغتات. لها شيخ. شيخ غبو قبض نمو. اتخذه. شيخ شيخ ثاني ولد ده. أي نمو شيخ ما أدى قبا. لا رب دلو قول الله. جبر ما دلو تقول قول. رب ما قف ما يام من ولد فني. أي اتخذوه خقولتني جر مريدوه. مريدا ثاني ربا. ربا. رب خقولتن. من دون الله. ربي قد مريد ثاني تيتو. مريد جاني نبر. مريد ثاني تيتو. أي رب قدتا. ربي قد اتخذ قبر ما خ. يشرع لهم. خيساني خران قل. من الدين. أمنتيرا. ما لم يأذن به الله. وربي نجمي بقادم قلني. قبي قبري رواقلو هاتاتو. نيامت آيچو هاتاتو. شيخ يامچو نمان قبضو هاتاتو. وربي نجمي بقادم قلن. خرا قلني بكون. وهكذا. وهكذا. أكما أمة غنا غرغر باستي. تلاعب الشيطان. شيطان تبته. بني آدم. المان آدم كان تبته بر واندن دمني. ولا نجاة من شره. ولا نجاة نجاة انتان يمتو شيطان الرا. مكري سارا إلا بتوحيد الله. ربي تو كجوم سورة ملي جلان بات. والاعتصام بكتابه. حديث القرآن كبچو ملي جلان بات. وسنة رسوله. صلى الله عليه وسلم سنة رسول كبچو ملي جلان بات. نسأل الله. نسأل الله رب خدنا. أن يرينا الحق. حقا نغرسيس حقا. حق أمتي حقا أمتي نغرسيس. ويرزقنا اتباعه. جلد المكرب نرزق خدنا. ويرينا الباطل باطل باطل نغرسيس. ويرزقنا اجتنابه. الرافقات رب نرزق خدنا. اللهم أرنا لك حقا وارزقنا اتباعه. وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. جنة. إنه هو مولانا. ربي معامري خينياتي فنعم المولى ونعم النصير. واتولي ربيني ثم ساتي ساتو خيتي ساتو ثم ساخينيتو مولى أنا أنت تو نصير ثم ساتو ربي واتولي جي. نيدا أنا متراب. نعم. الله سبحانه وتعالى أعلم. بسم الله. هاي غطيان. بسم الله الرحمن الرحيم. أيه. باب كيف ترمي جمرة العقبة. جمرة العقبة كم تربن يشوف في بابا. عن عبد الرحمن بن يزيد النخعي. عبد الرحمن بن يزيد النخعي راودي فمه. أنه حج مع ابن مسعود رضي الله عنه. علم مسعود وجهه قده. فرآه رمى. فرآه سائسا يركي يرمي الجمرة إذا بولا دربته أركي. جمرة الكبرى. بولا قدو. سبع الحصيات. تقا تربان. وجعل البيت. بيتين قده. عن يساره. بتاسات قده. ومنا. مناس. عن يمينه. برقسات قده. ثم قال. جه. هذا مقام الذي أنزلت عليه سورة البقرة صلى الله عليه وسلم. بوتان كم بوتان سورة البقرة اتبوه فهمت نبي محمد الرتي. باب فضل الحلق وجواز التقصير. ترجاها دون قبضو باب متى حجي غيتت وجواز التقصير قباب سجونيس بقاو باب. عن عبد الله بن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم رسولين قال جه. اللهم ارحم محلقين. اللهم ارحم المعلقين والرمتات يا رب رحمتك ودي. قالوا قالوا نجان. المقصرين يا رسول الله. ورقب أبسطين التميد يا خير يا ربي. قال جه. اللهم ارحم المحلقين يا ربي ورعدت رحمتي. قالوا جان. المقصرين يا رسول الله. مقصرات ورقب أبسطين يا ربي. قال قال نجي. والمقصرين. سديسا والمقصرين ورقب أبسطين يا رب رحمتك ودي. باب طواف الإفاضات طواف والوداع. الإفاضات باب والوداع. طواف الوداع باب إفاضة خيكو عرف الرادي بنيت. Wadaa'in kan wala deemaniiti. عن عائشة رضي الله عنها. Dhalaan qinxuma gabaabsiti malee hedduun gabaabsiti. Xiqqeeshuma irraa murti dhalaan rifeensa haduun dhorkaa. Xiqqeeshuma gabaabsuudha hiikkachuun gizee hajjii umraasa gizee biraa tuquu hin qabdu dhalaan. Maaliif jennaan ziinaa dhalaati miidhaga dhalaati. Akka Rabbiin areedaan dhiira bareechetti isinis naannoon bareeche. Firraa gabaabsuun hin ta'u. Qululluu jaan kaahuyyoo fedhanii arrabsaan. Lukkitti eegee hin qabne kayyuu ni jira. Lukkitti eegeen irra dhumte deem kayyuu ni jira. Ni arrabsanii sunii du'aaf baay'isees. Rifeensi si haa gadi dheeraatu. Xiqqashuma muru amma an mulaa feenta qubaa hunda. آية. عن عائشة رضي الله عنها قالت. قالت جت. حججنا مع النبي صلى الله عليه وسلم رسول وجه قوني. وأفضنا يوم النحر. ويا نهري طواف الإفادة قوني. وحاض الصفية. صفية نهيدويت. فأراد النبي صلى الله عليه وسلم نبي نفده. منها. تسيران نفده. ما يريد الرجل من أهله. وان قربان آلي سر رافد بعد طواف الوداع ينا. طواف الوداع بوداي نبي نيجا طواف الوداع بوداي بودا. فقلت نينجي يا رسول الله يا أرجى ربي إنها حائض. اسم بريتي قبدي. فقال جي أحابستنا هي. اسم نهيد وديمتي دبنا تيس وديمتي ما طواف الوداع قوتو. قالوا يا رسول الله يا أرجى ربي جانين إنها قد أفاضت يوم النحر. ويا ناري بطواف الفادا قوتي جانين. نبي نجي اخرجوا قصة باها جي طواف الوداع قوتو بدلا هيدي تراي. وفي لفظ لفظ دكت قال النبي صلى الله عليه وسلم نبي جي عقرا درمتو حلقا آدمتو أطافت يوم النحر. إيه كلمة تقال على لسان عادتهم لا حقيقة لها. درمتو آدمتو يجون آدم مسانيت ولينجا لا حقيقة لها نيمتي أبارسامت عقرا حلقا أطافت يوم النحر ويا نهري انتوابني غوغي كيجوتي غوغي ويا النهر انتوابني. قيل نعم طوافت جنين قال فانفري أكثر تبقى كمان قبامتي. عن عبد الله بن عباس طواف الوداع قال هيدي قبضوف رخصة راخو فجت. قال جي أمر الناس أمني أججمن أن يكون آخر عهدهم بود زمن ثاني توت بالبيت بيت التو أججمن إلا أنه خفف عن المرأة الحائض. هيدي قبضو رامون سبل فممالي رخصة قدامي يسير. سبحان الله. آية بلوغ المرام حيثم بين الله مرام حجر. هيا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. جنتي قال مكا ربي تيجي. عن ابي هريرة رضي الله عنه قال عن ابي هريرة ابا هريرة راودي فمي قال ابا هريرة نجي اقتتلت امرأتان اقتتلت وللت امرأتان لا لما وللت اقتتلت يجو وللت امرأتان لا لما وللت.